السلام علیکم ٹاٹھیو بچو، آز پرو اس شیمی جمعو سند کوشور سون ازیک سبق چھ دعا ٹاٹھیو بچو دعا گئی سو نظم یت مز خدا صبن تعریف آسن یت مز اس خدا صبس التجا تو انکسری کرو خدا صبس منگو کان چیز تکیز دعا ہکان صرف خدا صبس کرت خدا صبس سوا ہکو نس کنس تی دعا منگت تکیز خدا صب یوت سو ذات اس دعا قبول کرن وول کان چیز دن وول اس لیے اس دعا صرف خدا صبس ہکان منگت کان تی چیز اس ضرورت آ سہ ہکان صرف خدا صبس منگت تمس سوا ہکان اس کان دت کی دعا یت من یہ شر کر خدا صبس کن دعا ات کا منگا بچ خدا صبس دعا یا خدا پزرگ سبق پر ناوتم یا خدا پزرگ سبق پر ناوتم پزون کی کرن ہچی ناوتم پزون کی کرن ہچی ناوتم ان گٹس مز یوت نس حاضات گیر ان گٹس مز یوت نس حاضات گیر آپ تاب کی پٹھ میتی پرزلاوتم آپ تاب کی پٹھ میتی پرزلاوتم سین تھا تم کین نش پرت سات صاف سین تھا تم کین نش پرت سات صاف مائے ہند تئی محبت مس چاوتم مائے ہند تئی محبت مس چاوتم زود تم تس یوت نزا کا شر گچم زود تم تس یوت نزا کا شر گچم رچ کتھا رچ رچی کتھا ون ناوتم رچ کتھا رچ رچی کتھا ون ناوتم جال نش رشتم تو سب رک ہس دتم جال نش رشتم تو سب رک ہس دتم گاٹ جار کے گاش آگر ہاؤتم گاٹ جار کے گاش کے آگر ہاؤتم گاٹ جار کے گاش آگر ہاؤتم چسب موسم بوز تم تھاو تم قبول چسب موسم بوز تم تھاو تم قبول علم صدرس سل مت کرناوتم علم صدرس سل مت کرناوتم یا خدا پزرک سبق پر ناوتم پزون کی کرن ہچ ناوتم ٹٹو بچو یوس دعا اس بچ خدا صبس کن منگا اس تو اس تہ مونگ دعا خدا صبس کن انشاء اللہ بیک سات پرو بیاکھ سبق آز پرو یوتھے شکریہ.